سلام پلیں دوستاں، من شمارا، من وتی سنگت وسیم وارث ءِ ہمراہی ءَ شمارا وتی دیوان لبزانکی تران ءِ تہا وش اتک گوشاں۔ اے مئے اولی دیوان ایں، اشی نام، او ما وتی دیوان ءِ نام ایر کتہ لبزانکی تران، کہ اشی تہا ما لبزانکی چست و ایر، لبزانکی جیڑہ و لبزانکی بنگپانی سرا من و وسیم شمے گوما گپ و تران کنیں و ہرچی کہ مئے دانست ءُ مئے زانتکاری بی، ما شمارا سر کنینیں و ہرچی کہ مئے تہا نزوری باں یا نزانتکاری یا کمی بنتیں، شما وتی فیڈبیک ہم مارا دات کنے۔ و مرچی ما ریں وتی دیوان ءِ سرحال ءِ نیما۔ مئے مرچیگیں دیوان ءِ سرحال لبزانک ایں، یعنی لٹریچر۔ نی ما رویں وتی اولی جست ءِ نیما۔ وسیم، مئے اولی جست اش ایں کہ لبزانک چی یے؟ انسانی زندگی ءِ سرا آئی چونیں اثرات استاں؟ غفار، لبزانک ہما مارشت، ہما جذبات کہ انسان ءَ را وشی و تکلیف دینت، آہانی ازمی درانگازی ءِ صورت ءَ بیان کنگ ءِ نام لبزانک ایں۔ جی۔ و لبزانک بنی آدم ءَ ہر صورت ءَ ہوار ایں، پرچا کہ انسان تکلیف ہم بی، انسان، وشی و انسان ءَ رسی۔ بالکل۔ و اے وشی و تکلیفانی وڑے نہ وڑے آ وتی اظہار ءَ کاں۔ او اے ہر جاگہ ءَ کہ ازمی رنگ ءَ آئی ءِ اظہار، آئی ءِ درانگازی کہ بی، آ لبزانک ایں۔ و پدا ہمے اظہار ءِ مستریں خوبصورتی ایش کہ تو انسان وہدے کہ وتی ہمے غم ءَ دومی مردم ءِ کرا اظہار کنت، اے بلوچی ءَ گوشن کہ ہمائی غم کم، مطلب نزور تر بی نا، انسان ءِ دل ہم سبک بی۔ مطلب ایشی ادا چہ معلوم بی کہ لبزانک پمیشکا باز برا اے گوشگ بیتا کہ لبزانک انسان ءِ کتارسز ایں، کہ باز رنگ ءَ اے کتارسز کنگ ءِ ہبر رد کنگ بیتا، نوکیں نوکیں علم اتکگ، نوکیں نوکیں بنگپ اتکگاں، بلے بنیادی صورت ءَ مرچی ہم پشکپتا لبزانک ءِ ہم حقیقت کہ آ انسان ءِ کتارسز ایں۔ ہمے کتارسز وڑے نہ وڑے ءَ کہ وہدے انسان کنت، ہمے ازمی صورت ءَ، ازمی رنگ ءَ لبزانک ایں۔ او اے بنی آدم ءَ ہر صورت ءَ، ہر رنگ ءَ ہوار ایں، سست نہ کن۔ لبزانک ءِ مئے چاگرد ءِ تہا وسیم چونیں کردارے یا اثرے استیں؟ تو اثر آئی ءِ بالکل استیں، مئے چاگرد نہ بلکیں دنیا ءِ ہر زبان ءِ ہر لبزانک ءِ تہا آیانی چاگرد ءِ تہا آئی ءِ اثر باں۔ من پدا پیسرا گوشتگ کہ ترا کہ لبزانک انسان ءِ مارشتانی درانگازی اور مارشت ہر انسان تہا استاں۔ پرچا کہ انسان دو صورت ءَ انسان ءِ وہدے ڈویژن کہ بیستیں، یکے جسمانی ایں، یکے روحانی ایں۔ تو جسمانی ہر ضرورتے کہ بی، آ روحانی صورت ءَ آئی اظہار بی۔ بالکل۔ او باز وہد ءَ پد ایشی ءَ را نفسیاتی دانشوران وتی یک رنگے داتا۔ جی۔ بلے ہمے اگاں تو دگہ نیمگے بروئے، اے روحانی یک اظہارے اور اے روحانی اظہار دنیا ءِ ہر انسان تہا، تہنا مئے چاگرد نہ، دنیا ءِ ہر انسان تہا ایشی ءِ نزدیکی استیں، اے مزنیں اثرے استیں انسان ءَ گوں لبزانک ءَ۔ نہ، منی ادا مئے چاگرد ءِ مینشن کنگ ءِ مستریں سبب ایش کہ مئے کرا علمی حوالہ ءَ ما باز پشتا ایں نا، ما چہ دنیا ءَ باز پشتا ایں۔ نی ما ہمے جیڑگا اتاں کہ ما کہ ادا ہر یک مردمے وہدے کہ واب ءَ پاد کئے، آئی ءِ مستریں مول مراد ایش کہ مرچی من نان ءِ چنڈے پہ وتی چکاں، پہ وتی اے کہول ءَ در بگیجاں۔ نی اے زندگی تہا تو چی گوشئے کہ لبزانک مہ بی، کمی بی؟ لبزانک کمی تو گوشت نہ کنے، بلکہ ایش کہ انسان ساہ و ہر صورت ءَ زیری آ زمانگ ءَ کہ لبزانک ءِ اظہار نہ بیتا، آ زمانگ ءَ انسان ءَ ساہ زرتا، ہما زمانگ ءَ انسان ءَ وتی ذریعہ معاش کہ استیں، ذریعہ معاش ءِ شوہازگ ءِ واسطہ کار کتا۔ بلے لبزانک ایش کہ انسان ءَ را سکون داں، انسان ءَ را کیف داں، وشی داں، مطمئن کاں، واب گیجی، اے درا لبزانک ایں۔ اور اے درائیں چیز انسان ءِ ضرورت ایں۔ بالکل، انسان ءِ روح ءَ رو بازیں چیزے ضرورت ایں کہ وہدے کہ لاف ءَ را ہمے ورگ ءِ کہ ضرورت ایں، روح ءَ را ہم چندے چیز لوٹ اے درائیں اظہار، اے کتارسس ءِ صورت ءَ لبزانک ءِ تہا باں۔ لبزانک چتو سست کن انسان ءَ، بنی آدم ءَ۔ من سرپد نہ باں کہ ایشی ءِ ہلاسی ءِ جار باز زمانگ ءَ، بلکیں گوستگیں چیا کہ ادب ءِ یا لبزانک ءِ مرگ ءِ جار جنگ بیتا، و آؤکیں زمانگ ءَ کہ لبزانک ہلاس بی، ختم بی، آئی ءِ ہچ ویلیو نہ بی۔ من سرپد نہ باں، من سرپد باں کہ انسان گوں انسان ءِ جسم، انسان ءِ روح ہر صورت ءَ کہ آئی ءَ گوں بندوکیں، آئی ءِ اظہار، آئی ءِ درانگازی کہ بندوکاں، تو لبزانک ہر صورت ءَ استیں، ہر رنگ ءَ استیں، و اے سست نہ کن چہ بنی آدم ءَ۔ باز جوان، باز جوان وسیم، ما وتی جستاں دیما بریں۔ لبزانک ءَ گوں فلسفہ یا نفسیات یا دگہ اے علماں گوں چوشیں سیادی نزدیکی استیں؟ بالکل، اے تو اے بلاہیں جستے، اے تو چو جستائے منا، بلے اے مزنیں سرحال ءَ، پرچا کہ ایشانی سرا بازیں گپ و تران بیتا، بازیں تحریک، بازیں رجحان کہ استاں، بیتگاں، گوستگاں۔ تو انسان لبزانک، انسان لبزانک گوں نفسیات ءَ، لبزانک گوں فلسفہ ءَ، لبزانک گوں اکنامکس ءَ، معاشیات ءَ، دگہ بازیں بنگپاں گوں یکیں، اگاں اے یک مہ بیتیں مرچی البرٹ کامی و ژان پال سارتر کہ استاں، آ فلاسفر و ادبی رنگا وتی چون درانگاز کتا، یا سگمنڈ فرائیڈ کہ نفسیات ءِ مزنیں، دنیا ءِ شعور، لاشعور، انسان ءِ لاشعور خاص کر درگیتکا، تو انالیٹیکل تجزیہ کہ استیں بیتا، نفسیات تنقید ءِ تہا وھدے در اتکا، اے سگمنڈ فرائیڈ ءِ بنیادی مطلب کاراں، اور کارل مارکس کہ مرچی مارکسزم رجحان کہ استیں ادب ءِ تہا یک بلاہیں ایشی ءِ مردماں گیشتر اے رنگیں ادب دوست بی۔ اے فلاسفرے بیتا کارل مارکس۔ اور تو اے درائیں چیز کہ استاں، بندوکاں۔ مطلب مئے کرا نفسیات، فلسفہ، معاشیات، لبزانک کہ ہما تہر بہ بی، شاعری بہ بی یا کہ افسانہ بہ بی یا ناول بہ بی، دگہ تہرانی کہ وہدے کہ باز جاگہ علامتی دروشم بیتگاں، لہتے نفسیاتی دروشم ءَ بیتگاں، لہتے فلسفہ دروشم ءَ بیتگاں۔ مارا ہما انسانی زندگی ءِ مانا کنگ ءِ یک موقع بلکہ رستا۔ بالکل، بالکل۔ باز جوان۔ وسیم۔ گوشگ ءِ مقصد ایش کہ لبزانک ہر علم ءَ، ہر دانش ءَ گوں ہوار ایں، ہر رنگ ءَ۔ تئی دل ءَ آؤکیں وہد ءَ لبزانک مئے چاگرد ءَ زندگ بیت کن؟ مطلب، اے منی جست ءِ مستریں مول مراد ایش کہ مئے کرا ٹیکنالوجی ءِ مردماں بگندے یک غلطی ہم چیز زرتا کہ مردمانی گیشتر وہد پاس ٹیکنالوجی نی مارا چو کتاب ءِ وانگ نہ بوگ ءِ برابر ایں، یا کہ تو گوشے کتاب تئی مارکیٹ ءَ سر نہ بنت تو بہا نہ بنت چیز، اے درائیں جیڑہ تئی لبزانک تو کائنت۔ اے مطلب لبزانک ءَ تو دیم ءَ چون گندے زندگ بیت کن؟ چل انسان ءِ زندگی گوازینگ ءِ بازیں وڑ پیم کہ استاں، وہد زمانگ گوزان کن، انسان ءِ تب و میل، انسان ءِ زندگی گوازینگ ءِ راہ و راہبند درا مٹ بیان باں۔ اے مٹ بیان بیگ ءِ صورت ءَ بازیں جیڑہ و بازیں جنجال کہ استاں، آتکگاں مردمانی ذہن تہا اے وڑیں سوال کہ تو کنگ ءَ پیدا بیتگاں۔ تو منی گوشگ ءِ مقصد اش انت کہ لبزانک انسان ءِ روح انت، لبزانک انسان ءِ کتارسز انت، لبزانک انسان ءِ درانگازی، لبزانک انسان ءِ مطمئن بیگ ءِ یک رنگے۔ تو ہر وڑیں ٹیکنالوجی، ہر وڑیں نوکیں ریسورسز کہ استاں، در بیاینت، تو لبزانک ءَ گوں ایشانی بگندے کسانی نزدیکی بی یا زور ایشانی نزدیکی کنائینگ بی۔ نہ، مطلب دگہ چیزے، بلے لبزانک گوں وت یک راستی، لبزانک وت یک ریئلٹی، حقیقتے کہ استیں، ایشاں چہ بالا ایں۔ اے درائیں چیزاں لبزانک وتی یک امیج استیں، وتی یک پدا مطلب سرے اوشتگ یک راستی استیں، آ ختم نہ بی۔ لبزانک منی سرپد باں ہر زمانگ ءَ بی، ہر زمانگ ءَ بی اور رنگ و دروشم لازم چینج باں یا بدل باں، بلے انسان ءِ احساسات، انسان جذبات و بدل نہ باں۔ جیو۔ تو لبزانک بدل نہ بی، ہمے رنگ ءَ روان کن دیم۔ مرچی زمانگ آئی شکل مٹان کناں۔ مرچی زمانگ ءَ کہ ٹیکنالوجی زمانگ ایں، تئی دلاں اے ٹیکنالوجی ءَ اگاں ما پازیٹیو ایں، اے ٹیکنالوجی ءَ ما پازیٹیو ایں دروشمی ءَ اگاں بچاریں، گڑا ما اے ٹیکنالوجی ذریعہ ءَ وتی لبزانک ءَ دیما برت کنیں۔ یک حدے تک برت کنے، بلے ایش کہ لبزانک وتی مردماں گیشینی اور ٹیکنالوجی توکا ہما مردم ہوار انت کہ آ شر و گندگ درا ہوار انت۔ پمشکا ٹیکنالوجی تئی اصل دروشما گیشینت کت نہ کن۔ لبزانک تئی دل لبزانک چندے مردم واسطہ انت؟ لبزانک ہر مردم واسطہ انت، ہر مردم تہا انت، بلے لبزانک مردم کہ استیں چندین باں۔ لبزانک ہما کہ لبزانک پروسیس ءَ کناں۔ ہما کہ لبزانک گوازناں، آیاں درد بی، آیاں احساس آیاں تا گیشتر بی۔ اے پدا گوں نفسیات ءَ رو یک بی، اے پدا گوں فلسفہ ءَ رو یک بی، پدا گوں تو گوشتگ ہما معاشیات ءَ یک بی، پدا گوں رو مذہب ءَ یک بی۔ اے دراہیں علماں گوں لبزانک ءِ سیادی استاں، اے دگہ گپ ہم گپاں، بلے لبزانک وتی یک زندگی استیں۔ وسیم، نی ما کائیں وتی لبزانک ءِ نیما، بلوچی لبزانک ءِ نیما۔ مئے بلوچی لبزانک ءَ نگد نہ بوگ ءِ برابر ایں یا کہ تو بو نیست ایں۔ ایشی ءِ مستریں سبب چی ایں، اسباب چی ایں؟ مئے چاگرد توکا، مطلب مئے راج توکا، مئے لبزانک توکا نگد نہ بوگ ءِ من سرپد باں لبزانک ءِ واسطہ، مئے لبزانک تا نگد ءِ واسطہ نہیں کہ مزنیں ساچشت نہیں۔ من وتی کسانیں علم و زانت ءِ حساب ءَ، وتی شوق ءِ حساب ءَ، وتی ہما کتارسس ءِ حساب ءَ وہدے وانگ بندات کتگ، گڑا دنیا ءِ ہما مزن نامیں یا مزنیں نبشتہ کار کہ ما ونتگاں، تو مئے گورا یا مئے کش و گورے زبانانی بازیں من چیز زبان استا انت، من ونتا تو مزنیں ساچشتکار، مزنیں ساچشت جسے باز کم رسی مردم ءَ۔ او مئے لبزانک تہا ہم مزنیں ساچشت نہ بوگ ءِ سبب ءَ نگد نیست۔ مزنیں ساچشت بی، نگد بی۔ یکے و ہمیش انت۔ دومی ایش انت کہ وہدے مزنیں ساچشت کہ بی، گڑا ترا ہم وہد لگی کہ تئی گورا مزنیں وانندگیں مردم ءِ ضرورت ایں، ایجوکیشن، علم و زانت ءِ ضرورت ایں۔ تو علم و زانت کہ بی، پدا ہم نگد بی۔ تو اے دو چار انچیں پروسیس آں کہ اے درائیں باں گڑا تئی کرا نگد بی۔ بلے بنیادی سبب ایش کہ مزنیں ساچشت مئے کرا نیستیں۔ اور نگد ءِ وتی یک بستارے استیں، ساچشت ءِ اہمیت ءَ نہ، ساچشت ءِ قد ءَ نہ، وتی یک رنگے، وتی دروشمے، وتی علمے استیں آئی۔ وسیم، مئے لبزانک ءَ شاعری گیشتر بیگ انت و نثر ءِ نیمگ ءَ مردمانی دلگوش نزور انت یا کہ نثر ءِ نیمگ ءَ مردم کم روگ ءَ آیاں؟ تئی دل ءَ ایشی سبب چی بیت کناں؟ غفار، مئے کرا ایشی ءِ وجوہات کہ رستاں، آ ایش کہ مئے کرا بنیادی رنگ ءَ وہدے ادب یا لبزانک نوشتہ کنگ بیتا، آ شاعری صورت ءَ بیتا۔ بالکل۔ اور اے شاعری صورت کہ استیں، اے شاعری چون سر بیتا مردماں، اے پہلوانانی صورت، رنگ ءَ بیتا۔ پہلوانانی نی اشکنگ ءِ رنگ ءَ۔ ہو۔ اور اے وانندگ و ناوانندگ۔ نبشتہ رابط نہ، مطلب نہ بیتا آ زمانگ ءَ مئے کرا۔ وانندگ و ناوانندگ ہر کسا سر بیتا۔ سر بیتا۔ تو بلوچ چونا بھی ناوانندگے قومے۔ قومے انگت تک استیں یا کہ زمانگ تو مردماں اشکتگاں۔ تو بلوچ ادا شاعری ءِ یک بلائیں کردارے تو شے استیں۔ ادا شاعری ءِ کردارے استیں تا مردم، شریں شاعری ہم مردم اشکتا، حرابیں شاعری ہم اشکتا۔ او شعر زانتگ، اے گپ نہیں کہ شعر نہ زانتا، بلوچاں شعر زانتا۔ تو وہدے ہمراہی ءَ گوزان بیتا، رندا جستے باز پروسیس ءَ گوزان بیتا۔ تو بنیاد مرچی زمانگ ءَ کہ من تو ادا گپاں، اے زمانگ ءَ چہ ابید، اے زمانگ ءَ یل دے، شے چہ پیسر ہر ادبے یا کہ مئے نوشتہ کنگ بیتا، یکے ایش کہ گیشتر وا شاعری ءِ صورت ءَ بیتا۔ نوشتہ کنگ بیتا۔ اے وجہ ہے کہ شاعری ہر عام کاسا ہر کسا سر بیتا۔ آئی وجہ ہے کہ یکے وجہ مردمانا نامداری یا وشنامی ہم رستا۔ رستا۔ یا جلدی رستا تو گوشے؟ جلدی رستا، مردمانا زانتا۔ تو بلوچ نفسیات جو بنیاد کہ بنتا، کہ ہر عام کاس واسطہ بنتا، تو آ گشندانی رنگا بلوچی مطلب ادب بیتا۔ تو گشندہ اے زمانگ ءَ نا؟ جی، گشندہانی وجہ، گشندہانی سبب ءَ ہر عام کاسا ہر کسا گوشداشتگاں۔ اور تو ادب مئے گوشدارگی رنگا دیما شتا اور گوشدارگی رنگ ءِ وجہ چہ مئے کرا شاعری گیشتر بیتگ۔ بلے مرچی زمانگ کہ استیں، وانگ ءِ، زانگ ءِ، علم ءِ زمانگ ءِ، تو گندگ ءَ کہ نثر گیشتر بیانی اور من اے سرپد باں کہ شاعری انگہ گیشتر۔ شاعری انگہ گیشتر کہ ہما انسان فکر، انسان، مئے بلوچ ءِ تو مارا گون ایں۔ بلے اے چیز ءَ تو من سرپد باں کہ وہد کہ گوزان کن، شاعری گیشتر بیان ایں، بلے شاعری ءِ اسٹرکچر، شاعری ءِ رنگ، شاعری ءِ بنگپ و بازیں چیزے بدل بیتگ۔ ہمے رنگا کہ دنیا ءِ شاعری بئیگیں، مرچی شاعری آ رنگ نہ کہ کوہنیں زمانگ مئے کرا جدیدیت دروشم اتک شاعری تہا۔ بازیں علمی صورت شاعری دیما آئیگیں۔ تو وہد کہ گوزان کا علم زانگ کہ مرچی مئے کرا گیشتر بیان ایں، مئے چاگردا مئے راج توکا تو نثر ہم گیشتر بی۔ مطلب تو اے گپا پر امید ئے کہ مئے کرا نثر دیما شت کن۔ باز دیما رو، دیمترا، دیمترا، مرچی زمانگا چہ دیمترا انگا گیشتر جوانیں و بہترین اندازیا نثر دیما رو۔ اور وہدے نثر کہ نوشتہ کنے بی گڑا تی ادب پختہ بی۔ پختہ بی، خوبصورت۔ توانا ہم بی۔ بالکل۔ او مطلب نثر ءِ اگاں تو بابت کہ بجیڑے، نثر یک مین تی کرا ادب ءِ یک مین پہلوے کہ مئے کرا باز نزور۔ باز ضروری ایں، ایشی باز وہدے نثر کہ دے کرا نبی تو انسان ءِ زندگی گوازینگ ءِ درائیں تار ہما جذبات کہ استاں، آ بیان کنگ نہ باں۔ پرچا کہ مزنیں مزنیں ناول کہ وہدے نوشتہ کنگ بی یا کہ افسانہ یا ناول نوشتہ کنگ بی گڑا تو آئی تہا ہما دروشم، ہما اظہار ءِ ہما پہلو دیما کائیں کہ نوشتہ کار چونا بھی ہما موضوع یا بنگپ ءَ دیما کاری کہ آ انسان جیڑی اور باز انسان نہ جیڑتا ہوں، بلے آ انسان زندگی گوں بیتگ ہمائیں بیان کن۔ تو آ یک ناولی کے توکا یا افسانے کے توکا بہترین اندازیا آت کت کن۔ تو علم زانت کہ دیما روانی، بلوچی ادب ءِ تہا نثر ہوں دیما رو۔ شریں جوانیں رنگے دیما رو۔ باز وش، باز وش وسیم، ما تی گوں دل جولک منتوار ایں کہ تو مئے دیوان ءَ بہر زور۔ او اے مئے اولی دیوان ایں۔ گلیں گوشداروکاں، مئے دیوان ہمدا چہ آسر بی۔ او ما شمئے دل جولانکاں گوں منتوار وار ایں کہ شما مئے دیوان ءَ وہد پہ گوشدار ئے۔ و ما ہمے امیت کنیں کہ مئے ہرچ نزوری باں، ہرچ نزانتکاری باں کہ ما چشیں زانتکاریں مردم نہ ایں، شما مارا وتی فیڈ بیکاں دات کن ئے و ہمدا چہ ما شمارا اللہ ءِ باہوٹ کنیں۔ شما سلامت بات ئے۔ ما ہم شمئے باز باز دل ءِ جولانک ءَ منتواراں کہ اگاں کسے ہم مئے دیوان ءَ اے لبزانکی تران کہ ایشی نام ما ایر کتگ، ایشی ءَ را گوش داری، ما ہمے سرپد باں کہ مئے اے مہر گوں لبزانک ءَ گار نہ بیتگ۔ شمئے درس اللہ۔